خپل امت کو بھیجنی کا بن بھیجنی بروز حشر شفاعت کریں گے چن چن کر بروز حشر شفاعت کریں گے چن چن کر ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں زما جانان مبارک کا پتہ ہے کہ کم غلام ناصر حکم انداز مانے وفا کرے گا انشاءاللہ تعالی دا ربی کلی حضور دا غلامان اور دا چاپے چم نومر خان کلی اور دا دے وطن کلی ماندرو اور دا حضور عشقان و غلامان دا گجر گڑے اور دا چاپے چم دا تحصیل تخبہ ٹولا انشاءاللہ تعالی یو چہرہ حضور پہ جنی یو چہرہ حضور مبارک پیجنی اللہ والا شان ورکڑے دے اور دام حضور مبارک اللہ علم ورکڑے دے چھتے کہ سوک پا کمیت مان دے راولے دے ذکر زمون گئی زمون دا کی لگا کہ انشاءاللہ دا حضری بد حضور پر دربار کی پیش شوی علماء دے مانے تصریح کرے دا چکم حضری دا حضور دربار کی کم درود و سلام دا مدینے منورے کو جانان مبارک باندیوی کوئی کپدے کے ریاکاری ہوئی خدا دا اللہ کریم جل جلالہ کا دربار کے مقبول آمد جائے وہی کہتے باندے خدا ہوئی خدا دا نماز محبوب پدر کے مقبول دے راز اللہ پدر کے مقبول دے راز عزت مندو کہ پدے عزم سرا نن بیائی اور جن تجدید اہل وفاو کو اور سے کم ریزان کا دامت کا کچھ انشاءاللہ کا حالات ہر طرف تزی ومونگا دا جن پیاو ساتھ اور پیاو سکنڈ کے یا رسول اللہ ساد مشنہ ساد عزت و ناموس درگ عظیم قافلینا پیاو سکنڈ کے جدا نشو بلکہ مونگا دا جن پہ ہر سکنڈ کے ہر لحظہ کے ساد دین دکانا پہ ہر حال کے میدان کے والا بھی انشاءاللہ ساسو دا طول ڈیر شکریہ ادا کوم اور بالخصوص نخبل دا دے مل کرو چی پہ ہر موقع باندے اگر موقع ڈیر بہترین انداز باندے پاس کرے دا اور انشاءاللہ بیان دے زمان دا عملہ اور انشاءاللہ دا حضور علیہ السلام کو غلامے کی بھی منصرہ پہ مخی کرنے گی انشاءاللہ بلا کے پروگرام دے دا ماسفقین نمونز نفس تا مازگر ہو رہا انشاءاللہ آگے کے وقت حضری کوما سمرہ دوستان ملگری چل کر چونکہ بازار کے پروگرام دے جلالہ اکدل چرسدے دے اکدل مردان دے اکدل پیخور دے اکدل پنجاب دے اکدل کراچائے دے اکدل بلوچستان دے محضی و ملاقات دے چرتا پر فیس بک باندے شوی اور تاس یقینوں کہ دمرا خوگی دوست ہے دمرا دمین دا محبت نہ ٹک دوست ہے کہ انسان حیران پاتشی ماؤ کا تلا کہ زمونگ حضور علیہ السلام دا غلامان و عشقان دا کارکنان سنگ پہ اخلاص باندے اور سمرا پہ محبت باندے دا یو دا نبل زیتا دا خبل ملگری دا حسلم زید پانا اور داغت پروگرام پھر شریکی دو برکات دا حصول دا پانا پا کم امین باندی زی دا امین مابل سکے ندلی دلے علاوہ دا حضور علیہ السلام دا عشق و دا وفا دا داگے جماعت نا علاوہ اور انشاءاللہ دا محبتون منورم سے واقعی مکا خیری اور اللہ پاک بدینا نورم کا خیری مخور کئی رب العیدال دے منگ اوتاسو نخبل حبیب علیہ السلام دا دین پر صحیح معنوں کے خادمان و غلامان جو کی اور آغا نور دے اللہ زر ترزر راولی چکم نور دا حضور علیہ السلام دا ختم نبوت دا ناموس رسالت دا حفاظت دا پارا روچتشی اور بدے وطن مانے دا حضور علیہ السلام دین چلے دا خورشی اور دا چکم غربت اور دا کم ظلم اور دا کم زیادے چی بدے وطن پا غریبانان باندے شروع دے ندی پا باسیان باندے شروع دے دا با اللہ ختم کی اور دا حضور علیہ السلام دا دین رناگان با اللہ پاک خوری کی یا با امن و امان دیر بھی یا با روٹائم دیر زیاد و عزت باندے ملاوی گی یا با مسلمانان دا عزت آگروح حفاظت کرنی زیغزال بیاس تاثر طول شکریہ ادا کوم چونکہ ماں کل ماہ کے سفر دے سنگا ماہ کی اسام اللہ حسین سے کل شریف تلاڑ زماور پسی سفر دے وزت کی کم دے صرف دم رکوما چونکہ دا دمرا مبارک اور خیستہ پروگرام دے حضرت دوستانو درم دادا اختتامی دعام تو آیا زبر اختتامی کلمات و دعا دا پارا برادر مکرم جناب حضرت العلامہ مولانا مسرور احمد حنفی آگئی تا بداوت ورکم چخل آخری اختتامی دعاو فرمائی او مولانا عرفان صاحب یو بل اعلان تا نما توجہ راوالو لا روڑیر لوی مرد درویش مرد قلندر جناب صوفی فضل واحد صاحب رحمت اللہ تعالی علیہ صلی اللہ علیہ وسلم مبارک خلیفہ و معزون وہ آگئی جماعت کے نوید مزار صرفا کے کٹانخیل و جماعت کے انشاءاللہ 6 تاریخ باندے سویم تاریخ باندے 6 تاریخ باندے روان
جمعې اورز باندې خالی پشپا باندې ماخام منش پسې متصل زما بیان دی ویګه دې ماخام منش پسې متصل زما بیان دی تاسو ټولو ملګرو ته په هغه پروګرام کې د دعوت خط باندې په کاټلان کې ان شاء الله تعالی زموږ دوستان راغلي فضل رضا صاحب په کاټلان کې 7 تاریخ باندې د ماخام منش د ماسپخین نه پس تر د مازدیګر پورې ان شاء الله تعالی پروګرام دی چې په هغې کې به حاضري لګو چې چېرته هم خبرېږي د حضور علیه السلام د دین لپاره یو ځای کې تاسو تلو کې تاسو آساني وي ضرور ځای هلته خپله حاضري لګوئ ان شاء الله الله پاک به د هغې فیوزات او برکات تاسو له په دنیا او آخرت باندې